سلامتنا ببزلخم ويبصحكم كبرات تخطاتلتي كلام قوان ساعات زحزنا يوم وانا قدس الزيناتات انه بفلما ارقصت زينا اب تقرأي سلفي كجبر يوم ايرترا ايتيوبيا كسيسام ابي احمد ناب عرب امريت دويلوم من كسغاس حوت يمن حدوش سقمتي وسيدوم أرأست زيناتا تسمعناكم نبزرزر كنسقر نملا صعبتي امنا تسلمنا نقو عن إيد الفطر بسلامة بصحكم من نابلنا سناي بعن نخوخون لكم تمنينا محبر السبب تمرت تقرايك الكلاب بجيت من قصة فيدرال زخون نسلمة وسلفي مقابيت 15 شمونتنا متمرت كم زكايدة فليتهم السلمة وسلفي بتحت قجام محدار تقراي بذركبا خلن كابتات يوكس علات السلفي بمد حوار بيرو تمرت تقراي محبر ممران تقراي محبر ولد تمهارون تقراي كم زكايد بحبارا بزهبو غازيت او مقلتي افليت قدم منيستر إثيوبيا أبي أحمد تمالي مس بريزيدنت إمارات عرب الشيخ محمد بن زايد آل نهيان بسلك تزراريبهم إيران بالعلي إمارات عرب كالوت هاجرات تزوبان تكايد قدوع متقعتي كما زخون نون منقستو معخن زينات هاجر حبيرا بتمساسال علت منيستر قديات وصا إثيوبيا هادر عبرا مس أمباسادرات إيران عراقن أبي إثيوبيا بمرخابة بكونتات مأخرى مبرا كم تزراربو تفليت اللهم إثيوبيا مستناب زخينات بإيران متقعتي زفت أمن زلو هاجرات وشمت عرب زلو متحقاز أزيان نبرخطو تركب فيدرالي ولعلوي بيت فردي إثيوبيا منيستر سلام زنبرا أتو تاي دندا تمحلالفو زنبرا شوعات عمت صنوع إسرات نبر 4 عمت كم زوردو أفليتهم بيت فردي نزوسان زمحلالفو المغنيات وتمويل كسب بزي فقد ناي كوينات مسارح بمحاز تخصيصهم بزعبا زقرب ناي قطعات منكاي يقبأ مرميريو بيت فردي نت ناي قطعات منكاي وسانا كهب كله ناي تتخصص خونتات نا حلافنت سدرابيت قدميا هبو كمزو سنوانت فليت اللهم አዲስ አበባ አንጻር ኤርትራ ተካይዶ ዘላ ተጸባ አጀንዳ ናይ ወጻኢ ድሌት ሎ ከተብል አስመራ ከሲሳ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዘውጽ ሓዱሽ መግለጺ ናይ ኢትዮጵያ ስርዓት ውድብ ብልጽግና አንጻር ሃገር ኤርትራን እትዘባን በዓቢኡን ሓደገኛን ግጭት ዝቅስቅስ አጀንዳ ይኽተለሎ ክብል ከሲሱም እቲ በወገን ኤርትራ ዘይተሰወረ አጀንዳ ከም ናይ ህላው ጉዳይ ከምውን በቲ ናይ ስርዓት ልሙድ ዝተጋነነ ቋንቋ አገዳስነት ሉዓላዊ አፍ ደገ ባሕሪ ከም ዝኾነ ዝገልጽ ይብል እቲ ብመንገዲ ማዕኸናት ዜና ኤርትራ ዝወፀ ጽሑፍ እቲ ብኽፍሊ መጽናዕትን ስነዳ ናይቲ ሚኒስተር ዝተዘርግሐ ጽሑፍ ነቲ ኢትዮጵያ ትጠልቦ ዘላ ዋንነትን መሰልን አፍ ደገ ቀይሕ ባሕሪ ዝነጽግ ኮይኑ እቲ ቀደመ ሚኒስትር አብይ አሕመድ ዝርከቦም ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ አዘዝቲ ሰራዊትን ማዕኸናት ዜናት ሃገርን ዝቀላሕ ዘሎ መግለጽታት ንሉዓላውነት ኤርትራ ዝዳፈር ምዃኑ የመላኽት ኢትዮጵያ እስርቲ ናይ ጂኦግራፊ ኮይና ኣይትነብርን ክብል ዝስምዐ ቀደመ ሚኒስትር አብይ አሕመድ ሃገሩ ተጠቃምነት ወደብ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ዞባ በበዝሒ ህዝብን ቁጠባን ዝዓበየት ሃገር ከም ምዃና መጠን ኣፍ ደገ ባሕሪ ክትወንን ኣለዋ ክብል እዩ ዝምጉት መራሕቲ ኢትዮጵያ ነቲ ብ1993 ዝተፈጸመ ምእዋጅ ሓርነትን ነጻነትን ሉዓላውነትን ኤርትራ ኣብ ምልክት ሕቶ ክሳብ ምእታው በፂሖም ከም ዘለዎ ይፍለጥ እቲ ብሓሙስ 19 መጋቢት 2025 ዝወፀ ሓተታ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ብዛዕባ ግደ ሓይልታት ወጻኢ እውን ኣስፊሩ እዩ ብዘይካዚ እቲ ኣጀንዳ ንነባር ምርግጋእን ፀጥታን ዞባ ቀርኒ ኣፍሪካ ዝጎድእ ናይ ወጻኢ ማሕበራት ዘለዎን ብኡ ዝዝወርን ከም ዝኾነ ጭቡጥ ምርትዖ ኣሎ ክብል እውን ከሲሱ ምንቅስቃስ ሕቱ የመን ዕለት 19 መጋቢት 2026 ንመተሓላለፊ ቦብ አልሜንደብ كل مدياونا بحر عصوا 00 يلو أوجو أتو قجل مسيران وقع وتعدراو متصماد كم زقبرو انقليت الله إذا معبال زي متحلال في هيرموز دروت نوعنا متحلال في الصقبات يقات موصلو زلو بتشبود درب متحلال في الزبل كونة تفتر لهم عبيتها قراو كوبانيات تمقو عزا بحرين نعبنتون ميرسيكن CMS CGM نقولو ترانسويز قعزوتات بقصوت أقواريت أمالهم
መራኽቦም ብወሽመጥ ሰናይ ተሳትፎ ማለት እውን ኬፕ ኦፍ ጉድ ሆፕ ክዛወራ ይገብሩለዎም ዓለማዊ ዋጋ ነዳዲ ካብ $130 ንበርሚል ንላዕሊ ዝደየበ ክኸውን ከሎ ተንተንቲ ጎልድማን ሳክስ ድማ እቲ ስጋት እንተቐፂሉ ዋጋ ነዳዲ ናብ $150 ክውስኽ ከም ዝኽእል ተንቢሉ በቲ ካሊእ ሸነኽ ስዑድ ዓረብ ብወደብ የንቡዕ ኣቢላ ንዝግበር ሰደድ ንምዕባይ ትፅዕር እኳ እንተሃለወት ኣማኸርቲ ድሕነት ባሕሪ ግን ኣብ ሰሜናዊ ኮሪደር ቀይሕ ባሕሪ ዝለዓለ ናይ መጥቃዕቲ ስጋት ከም ዘሎ የጠንቅቑም ኣብ መወዳእታ ኢሚራት ዓረብ ፍርያት ጋዝ ጠጠው ከም ዘበለታ ፍሊጣ ሕቡራት ኢሚራት ዓረብ ኣብ ዘዋን እዚ ፍርያት ጋዝ ዜሮ ምዃኑን ካብ ኩሎም ቀንዲ ትካላት ተፈጥሮኣዊ ጋዝ ዝካየድ ዝነበሩ ነጥፎታት ሙሉእ ብሙሉእ ደው ከም ዘበለትን ኣፍሊጣ እዚ ስጉምቲ እዚ ክውሰድ ዝኻለ መብዛሕትኦም ትካላት መጻረዪ ጋዝ እቲ ሃገር ብሰንኪ ብኢራን ዝተፈጸመ መጥቃዕቲ ጉድኣት ስለ ዝበፅሖ ምዃኑ እውን ተገሊጹሎም ክቡራት ተኸታተልቲ ቀለም ቋንቋ ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ሰላም